شوف، سوناتراك موقع في افريقيا، هي اول شركة في الجزائر واول شركة في افريقيا، هي رقم واحد في افريقيا، والترقيم نتاعها في العالم 112. اذا شركة لا باس بها. في افريقيا لقد تم اكتشاف في بعض البلدان بعض المكامن، والافريقيين احنا ثاني افريقيين، انا نقول لهم افريقيين، احنا ثاني افريقيين. شوف، هما ما عندهمش خبره وما عندهمش دراية وما عندهمش تكوين وما عندهمش. هما ياملوا parce que احنا اعضاء في منظمة البلدان المصدرة للبترول الافريقيه، البلدان الافريقية المصدرة للبترول، ونجتمع معاهم ونعرفوهم ainsi de suite. نعطيكم ارقام باش نحسوا بها، parce que des fois ندير لكم ارقام حقيقية باش نقارنوا بها، ما نشوفوش غير فوقنا، نشوفوا شوية اللي تحتنا. C'est que في افريقيا كاين حوالي 600 الى 700 مليون انسان jamais شافوا électricité، jamais شافوها. كاين بعض البلدان عندهم تغطيه لا تفوق 20 او 30% من الكهرباء، وحنا الحمد لله، يعني vraiment كي نتفكر كيما هكا، parce que des fois ما بالك ما وعيناش، ما شرحناش، خاصة في المدارس. Logique في المدارس الطفل اللي باللي نستغلوا في الخيارات تاعنا بطريقة او غير اخرى. اما في المحروقات هي c'est-à-dire المواطن يستفاد منها بطريقة مباشره. يعني قلت لك تحاول تروح لدارك تلقاه يا اخي، مباشرة ولا مش مباشره، تلقى électricité، تلقى الغاز، donc استفاده مباشره. Donc هما يطلعوا، والنموذج تاعهم هي سوناتراك، نموذج عندهم. Donc طلبونا الإعانة وطلبونا، يعني طلبونا ندخل في بعض الشراكات، وعندنا العديد من الاتفاقيات التي تم إمضاؤها بين سوناتراك وبين هذه الشركات، وبدينا نعاونهم في التكوين، parce que الأولى تبدا تكون هنا في التكوين. أنا عندنا بعثات رايحة جاية إلى المعهد الوطني للبترول تاع سوناتراك بومرداس، وتكون هناك ثاني بعثات هنا إلى الأكاديمية التسيير تاع سوناتراك هنا في وهران، ونبداو نعاونوهم. وحنا عندنا وجود، يعني déjà عندنا وجود، وعندنا رقع او مكامن انا نديروا فيها الاستكشاف في ليبيا، في النيجر، في مالي، ولا يمكن نعود في الاشهر القادمة الى موريتانيا، parce que طلبوا منا هذا، وسننظم الاجتماعات اللازمة معهم ونروحوا. اما كما قلت انت افريقيا العميقة فهم معنا، شفت النيجر جاو، الكونغو، وغانا، الاخرين كلهم رانا نديروا لهم في التكوين حاليا، وندرسوا يعني امكانية ايجاد فرص شراكة رابح رابح.